3، 2، 1. okay، السلام عليكم، شلونكم شباب؟ ان شاء الله بخير. ورجعنا لكم فيديو جديد، وبهذا الفيديو جبنا لكم mod اقوى pickaxeات بالعالم، اقوى pickaxeات بماينكرافت نفسها. ما ادري ليش اخذ الصورة، فهسه راح نجربهن كلهن. وهسه هذني هنا، يعني فكرة هذا ال mod من كل شيء من ال dirt تقدر تصنع pickaxe، من ال coal تقدر تصنع pickaxe، من ال sand تقدر تصنع pickaxe. فهسه راح نجربهن، ناخذهن كلهن. تعالن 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 تعالن. وطبعا اسف يا شباب على السابقة، سحبت 5 ايام يمكن، او ما ادري، يبي يمكن 5 ايام، ف yep، sorry. يلا يلا، ايه هذا هسه نرجع له. فهسه نروح لأقرب جبل ونجرب ال pickaxeات يا واد يا رجال. okay، وصلنا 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 هذا الجبل. هسه نجرب سرعة هذا ال pickaxe. هذا من شنو؟ moss stone pickaxe. ها هذا بس والله سريع، يعني زين. هذا بال spawnerات اللي تلقاه. جيد جيد، خوش pickaxe. هذا شنو؟ soul sand pickaxe. Soul sand، اوه بطيء والله، ما يفيد ال soul sand. هذا اللي بال Nether، تزرع عليه هاي حبات ال Nether، يعني يفيد ولا والله ما يفيد، سريع بطيء، بطيء يا سريع. Emerald pickaxe، هذا اكيد سريع، ايه اسرع من ال diamond. والله سريع، wow والله خرافي، والله خرافي. okay، لا هذا خوش pickaxe، لا بس الكتاج ذبة يا واد. هذا ال pickaxe من ال coal، coal pickaxe، يعني من كل شيء. اوه والله سريع، يعني تقريبا اسرع من ال iron واسرع من ال stone والهذه والخشب، اكيد اسرع من الخشب. ويعني الاشياء اذا ما كنت تحتاجها تسوي بيها pickaxeات. هذا شو اسمه؟ Granite pickaxe، granite pickaxe. هذا الجرانيت هذا والله هم سريع، يعني اكو pickaxeات خرافية ومن blockات ما تحتاجها انت ذاتيا. يفيد، yep يفيد. ويعني حتى اكو pickaxeات تقدر تاكلها، فهسه راح نجربهم كلهن. هذا leather pickaxe، pickaxe الجلد، اكيد بطيء، جلد يعني، والله ما يفيد هذا الجلد، روح سوي بها مكاتب احسن. لا لا ما يفيد ما يفيد. بس خلاص سوي /time set، لا لا time set day. Okay، صار الصباح. هسه نجي لهذا bedrock pickaxe. Oh my god، هذا خليه اخر شي، bedrock pickaxe خليه اخر شي. شو اسمه، magma pickaxe، الميج، مو ميج، هاي هم بال Nether، لما تكتب ال magma cube وتطلع لك هاي الحبات تقدر تسوي. والله خرافي، اسرع من ال diamond وال emerald. هسه هذا المتصدر. لا والله سريع يا رجال، هذا سريع. لا لا هذا يفيد، يعني حتى تقدر تصنعهم بال survival، يفيدك هذا ال mod. Gravel pickaxe، هذا ال gravel، وتعال نجربه. يا ليل الليل، فاشل فاشل. هسه خلنا ننزل هذني. تعال تعال، حتى اكو TNT pickaxe، حتى اكو TNT pickaxe. انت اصعد، تعال بدال هاي البلوكة او هاي golden apple، وانتو تعالوا. زومبي، تعال نشوف شلونه يفلت. Okay، ضرب سريع ضرب سريع. Pickaxe يا رجال، تريد نقتلك بال pickaxe. هذا يمكن TNT pickaxe. اوه راح ينفع، راح يخلص. هذا TNT pickaxe، مو لا، mushroom pickaxe. هذا مشروم، اكيد هم فاشل. Yep، نفس الخشب، سرعته نفس سرعة الخشب. فخلنا نجرب النوب. النوب ما يفيد ما يفيد ما يفيد. فلا سوون احسن. نجي لهذا netherrack، اي netherrack pickaxe. هذا موجود هو، بس تدخل ال Nether تلقى هذا اسرع من ال iron والهذه ومن ال stone. يفيد وبتلقاه بكثرة. Glowstone pickaxe، دخلنا على مولات ال Nether. ال glowstone لا تقول لي ما حد ما يعرفه، معروف ال glowstone يا رجال. okay، لا يفيد، لا والله خوش pickaxe، يفيدنا يفيدنا يفيدنا. لا انت اخذناك mushroom pickaxe. هسه نجي هذا slime pickaxe، حتى من كرات السلايم تقدر تسوي من slime ball يا رجال. انا اروح اسوي لي stone pickaxe احسن يا رجال. ايش هذا؟ ما يفيدكم، فلا تعبون نفسكم، احسن تسوون هذا. TNT pickaxe، هذا اكيد راح فجر. اوه lag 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 يا lag، دروبات ايش كذا، 1 FPS. نزل من 50 لل1. يلا يلا، بس خليه يصعد. لقلقت. اوه والله جاتني دروبات خرافية، بس خلاص نروح الدروبات وارجع لكم. طيب، رجعنا بعد ما افتكينا من ال lag وسكن ستيف، ما ادري ليش، ولو عندي نت بس ما ادري. رجع لستيف، فيا هسه ما علينا. هسه خلينا نروح نكمل. هسه وين الشستات؟ ايش بينا علقت. هسه خلينا نروح نكمل هذه. هاي golden apple pickaxe، يعني حتى بال golden apple pickaxe هم ماكو، بس اكلتها. خلينا ننزل. جيب يا واد، جيب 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 جيب. okay، خلنا نصعد هذن الاشياء اللي ما نحتاجها ونجيب ذني. يا رجال تعال يا رجال. okay، هسه خلينا نروح نجربهن، نكملهن، نغير مكاننا نغير مكاننا. بس خلينا نلقى لنا جبل. okay، جبل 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 جبل. لا، هذا ravine، قلنا جبل، ما نريد ravine. لا لا لا، زين ما وقعت، زين ما وقعت. okay، فهسه بس خلينا نلقى لنا جبل. okay، كسر كسر هذا. لا، okay، هذا زين. هذا شو اسم ال pickaxe؟ اسمه pumpkin pickaxe، pumpkin. ال pumpkin من ما يعرفها ما يفيد وسريع والله، شقد ما يبين. ما يفيد. هذا anvil pickaxe، مو anvil؟ اي، anvil pickaxe. اوه والله سريع، oh my god، لا لا، سريع هذا والله، خرافي يا رجال. يا diamond يا iron يا لا، هذا خرافي خرافي، انصحكم بتجربته. هسه نجي ال glass pickaxe، pickaxe من جام. الو الو. طلع لنا لل glass pickaxe، ما يطول ثانيتين. هسه جينا quartz pickaxe، مو؟ yep، quartz pickaxe، فنجربه. ال netherrack احسن من عندك، ال netherrack احسن من عندك، بس هذا هم يفيد، هذا هم سريع، هذا هم سريع. وترى طريقة صناعها سهلة، بس شلون تصنع pickaxe عادي وهذا هو وينصنع لك. هسه نجي للغضب TNT pickaxe وراح نجربه، اكيد يفجر. لو ما صار شيء. ما ادري ليش لما الزم ال TNT pickaxe تجيني دروبات يا رجال. ما ادري، بس لا تلزم احسن لك لان يعلق لك اللعبة. انا ايش قد FPS؟ 7، نزل من 50 لل7. okay، بس خلص على ال FPS يا رجال، ايش بيها؟ okay، بس يرجع ال FPS وارجع لكم. 3 2 1، وباك يا شباب، رجعنا شوية صعد ال FPS، ولو مو ذاك الزود، بس يعني صعد. بس الزم ال TNT pickaxe ينزل ال FPS. فهسه بس خلينا، اوه والله بعد عندنا. pickaxe ات كثيرة. هسه اجينا للشغل، اجينا لل dirt pickaxe. يعني من هذا ال dirt تقدر تصنع pickaxe. فبس خلنا نرجع للجبل، للجبل، للجبل الورع. والله damage، يعني حتى بالضرب مو قوي. يا ليل الليل من ال dirt، يا ليل الليل. okay، هسه نجي هذا، تقريبا اخذنا كل ال pickaxe ات. oh my god، افشل pickaxe بالعالم. Sandstone pickaxe، هذا sandstone بالصحراء. لا يفيد، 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 انصحكم بتجربتها. Sand pickaxe هم فاشل. يا ليل الليل، اكو يعني pickaxe ات مو ذاك الزود في بايت. okay، bone pickaxe، pickaxe العظم. لا والله سريع، ولا سريع، يفيد، يفيد، هذا يفيد للمبتدئين واللي ما يدرون شو يسوون بالعظام. هذا brown mushroom pickaxe، المشروم البني والاحمر، هم ما يفيد، تبقى طيلة حياتك مشروم. نزل يا رجال ال pickaxe ات. هسه بس خلنا نسوي time set day ونكمل. لا، مو عربي لو سمحت، time set day. okay، هذا شو اسمه؟ sponge pickaxe، سبونج بوب. يا ليل الليل، ولو هو نادر، حتى يعني بال pickaxe هم فاشل. هذا wool pickaxe و pickaxe من الصوف، تحط ثلاث صوفات وتصنعه. بس شكله حلو بس فاشل. okay، brick pickaxe، brick، brick يا هذا يمكن اللي ينصنع من ال clay يمكن، ما ادري. okay، هذا شنو؟ Bread pickaxe، pickaxe من الخبز. فاذا انت كنت جوعان وما عندك اكل، بس دوس على هذا ال pickaxe، click يمين، وراح تاكله. ف yep، هذا شو اسمه؟ وهذا اصلا اسمه طويل، خلنا نقدر، والله طويل. خلنا نجرب، نجرب يا رجال، جرب، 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 صعد فوق، جرب، جرب، جرب. okay، هسه خلنا نروح. هذا شو اسمه؟ Pickaxe، clay pickaxe. اي، هو هذا ال clay اللي ينصنع من عند ال bricks، بس تحرقه. ما ادري ليش قاعد تجيني drop ات شوي، يمكن ال mod قوي. يا ليل الليل ال drop ات. okay، راح. لا والله رجعت. يا ليل الليل ال drop. اي كفو. Clay pickaxe فاشل. Apple pickaxe. فهسه يعني هسه اذا انت هم كنت جوعان وما عندك اكل، بس دوس على click يمين. ولو اني جوعان، ما جوعان، ف yep، ما اقدر اكله، بس تقدر تاكله اذا انت كنت جوعان. Okay، يلا مع السلامة. Ender pickaxe، ender pickaxe اكيد سريع. شوف شوف يا رجال، اسرع من ال diamond وال emerald يعني. لا والله سريع ويفيد، بس صعبة، صعبة تلقي، لازم تروح لل end وتلقاه. Nether bricks، nether brick pickaxe. هذا ال nether brick هذا اللي تلقاه بالقلعة على ما اظن. اي، اللي تلقاه بالقلعة، او تقدر تسويها بس تحرك هذاك. الرقي pickaxe، ال melon pickaxe الرقي. Okay، هم اذا كنت جاي جوعان اكله، فما راح اكسر لك. شوف ال drop ات يا رجال. Okay، انا ما جوعان، ف دي روح. Okay، هسه شو اسمه؟ Coke pickaxe، كاكاو يمكن، كاكاو، yep، يمكن كاكاو. هم اذا جوعان اكله. اليوم شنو السالفة؟ ما كلها جوعانة. شو اسمه؟ والله ما ادري، ما ادري يا رجال، ما يفيد. بس هسه خلنا ننزل، ننزل، نزل يا رجال، نزل، نزل، نزل. نزل obsidian pickaxe. رجعنا للشغل. obsidian pickaxe اكيد سريع، لا هنا ولا هناك. لا والله زين، سريع. Yep، سريع سريع، yep، سريع. لا، هذا ال pickaxe يفيد بس يعني شوية غالي. هسه nether star، oh my god، انا تحتاج تقتل ثلاثة wither boss حتى تجيب هذا ال pickaxe، فاكيد خرافي. اي والله سريع نفس ما قلت، والله سرعته خرافية. بس هسه احنا من بعد ما جاي للشغل الزين. اخر pickaxe اشوفكم اياه، خرافي خرافي خرافي. Okay، بس لا، هذا يفيد. اوه، هم ما ينتهي يمكن. Yep، it is infinity، يعني اذا سويته هذا هو ما ينتهي المدى الحياة الا اذا ضيعته ينمو. فهسه golden apple pickaxe، فهم اذا جوعان كنت بس اكل هذا ال pickaxe. ف yep، ونجي end stone pickaxe، هذا هم سريع لازم، هذا هم تلقاه بالعالم ال end، يعني ببوابة التنين، بس هم يفيد، سريع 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 يفيد. عشان بس لا تقول لي والله grass pickaxe، مو dirt، grass، هذا الاخضر، مو ال dirt العادي، الاخضر. هذا شنو؟ لا، شو اسمه؟ هذا اللي تلقاه بال biome مال هذا البقر الاحمر، والله نسيته، خلوا لي مثلا، بس ما يفيد. شو اسمه هذا؟ It is excellent good، اسمه pickaxe extreme، والله ما ادري، إيه يمكن extreme pickaxe، ما ادري، فاكيد خرافي. اوه يا ليل الليل، شوف شوف سرعته يا رجال يا رجال. لا لا، خلنا نصعد، خلنا نصعد، خلنا نصعد. والله سرعته خرافية خرافية خرافية، بس خلنا نصعد. اصعد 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 اصعد، كفو. بس لا والله هذا يفيد، بس ما ادري شلون ينصنع، فدس queue مع نفسه. Snow pickaxe، ايانا ال snow قدامنا، هذا من هذا تقدر تصنعه. ما يفيد لا ساعة ما يكسر. اوه، هذا ال dirt احسن منك يا الوري. Ice pickaxe، pickaxe الجليد، لا والله سريع بس ينكسر، ما يطول. شوفوا انكسر، ما يطول. Okay، هسه نجي للشغل الزين. هذا نزله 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 نزله. هذا جرانيت، هذا جربناه. Redstone، نزله، نزل نزل نزل. هذا كأخير pickaxe، فكملناها، ما بقى لنا شيء. هذا flint pickaxe، والله سريع، لا والله سريع وسهلة مالت تجيب ال flint، gravel و iron تقدر تسوي، يفيد. لا، هذا يفيد. Magma pickaxe، والله هم سريع بس ما ادري شلون ينصنع. هذن ال pickaxe ات كلهن سريعات. ف yep، نجي هذا lapis lazuli pickaxe، pickaxe من ال lapis، يعني من اي موارد تقدر تسوي، اي شيء من الموارد تقدر تسويه pickaxe. Okay، فذبه يا رجال، ونجي لل redstone pickaxe. Okay، لا والله هم سريع، و redstone كلها ما تستخدمه واولهم اني، بس ويفيدكم تسوون بيه pickaxe ات. وطبعا تحديث يا شباب، بس لحظة، هذا ال mod ما يشتغل على 1.8، فما يفيد يعني اللي يلعبون التحديثات الجديدة، ما ادري عاد. هذا شو اسمه؟ End، والله ما ادري. الزبد هم سريع، هم يفيد، يعني اكو pickaxe ات يفيدن وبشغلات block ات انت ما تحتاجها، يعني ما تبني بيها. طيب، هذا والله اسماء غريبة، اول مرة اشوفها، ما ادري اذا تعرفون انتم. يفيد ولو مو ذاك الزود، بس يعني يفيد، تكسر ال stone. نجي شو اسمه؟ كاكتس. Cactus، yep، يمكن هذا الصبار. يا عمي مع نفسك. وهسه اجينا لل pickaxe الخرافي الزنبلاطي، الاحسن pickaxe بالعالم، حتى ما تقدر تجيبه بال survival، لازم الا creative يلا تجيبه، pickaxe ال bedrock. okay، ولو جتني رسالة على الفيس بس معليش، غلي رجال. pickaxe ال bedrock هسه نشوفكم اياه. روح يا رجال، يا رجال، روح روح. wow، والله خرافي خرافي يا رجال. شوف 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 السرعة، شوف السرعة. لا لا، حتى متت، حتى متت، حتى متت، حتى متت. okay. ولنا يعني كملنا كل ال pickaxeات وخلينا ننهي ويا ستيف. و okay يا شباب، لهنا وصلنا لنهاية الفيديو. اتمنى الفيديو يكون عجبكم. لا تنسون من ال like وال favorite وال subscribe. مع السلامة.